In the name of Allah, the most merciful, the most compassionate, dear daughters and sons, students of Al-Sanawi Al-Amma and those of Al-Azhar, a new edition of your program, School on Air. Dear students, so sure we have the pleasure to host Ms. Iman, Iman Al-Masri, senior teacher at the Ministry of Education. Hi and welcome, Ms. Iman. Hi, Mr. Muhammad, and welcome, my dear students. Hopefully, today's episode is going to be useful to you. Dear students, sure, today we are going to study Unit 4 entitled Writers and Stories والوحدة الرابعة أكيد وحدة مهمة جدا النهاردة إن شاء الله. I'm going to talk about the vocab, the new expressions. Let me ask Miss Iman first, what is your favorite hobby, Miss Iman? Well, actually I've got lots of hobbies and the most distinctive ones are writing, reading and listening to music. Writing. Mm-hmm. What do you write? I used to write short stories once, but nowadays I'm so much reluctant towards writing, but I favor reading and listening to music. Okay, because today's episode is going to talk about a writer, so let me ask about your favorite writer. Well, my favorite writer is Charles Dickens. Charles Dickens, yeah. I like his work very much. What do you like about his style? He adopts the realistic style, so I like the style very much. He likes discussing the problems of the English people at the time of his writing, and I really like discussing such problems. Yeah, like the Egyptian novelist, the Nobel laureate, Nagima Fouz. Okay. So today, النهاردة أحبائي هنقرأ مع مس إيمان النص بتاع listening. طبعا نص مهم جدا هنطلع فيه كلمات وهنلعب النهارده نعمل رول بلاينج اللي هو يعني كاننا هنقوم بالدور ان انا هعمل انترفيور وهاخد طبعا معايا مس ايمان هتلعب دور الرايتر او الجست اللي احنا مستضيفينه النهارده وهنبدا نقرا تكست ولكن قبل ما نبدا في القراءه اكيد عندي اتصال من المنيا عندي دعاء زي كده دعاء الحمد لله اخبارك الحمد لله اتفضلي يا رودي لو سمعت يا مستر كان عندي بس سؤالين هنا اتفضلي اسئله فين في الفاينز ميستيك ولا في تشوز ولا في ايه اول سؤال عندي سؤال تشوز اتفضلي يا بابا معاكي مسيره بتكتب اتفضلي ماشي بنقول نجيب محفوظ أيوة. نجيب محفوظ البوكس على السيره نجيب محفوظ نجيب محفوظ نجيب محفوظ اسمه مستر نجيب محفوظ از وات كملي بعدين وبعدين بوكس ايوه have been ايوه have been the subject of much ونقط اوكي التشويسز ايه كلمة ديبيتس موجودة نعم كلمة ديبيتس ديبيت ايوه موجود هي دي يا بابا صح ديبيت هي الاجابة الصحيحة يعني معنى كده عايز اقول لك ايه بقى بص يا دعاء عايز اقول لك ان كتب نجيب محفوظ have been the subject of much او المفروض او many debates عايز يقول ان هي كانت يعني تثير الجدل او المناظرات نعرفين طبعا بعض روايات الكاتب العظيم او the late نجيب محفوظ كانت طبعا فيها كثير من المناظرات والجدل اوكي طيب السؤال الثاني سريعا كده السؤال الثاني دعاء سريعا ماشي اتفضل most of the men had been either killer or killer ولا killers killers yes killed ها لو قلنا had been يبقى لازم killed killed ايوه either killed ماشي وبعدين نقط ايوه اختيار كلمه اور يا دعاء على طول either or عندك كلمه اور صح نعم اور كلمه اور يا دعاء او ار كلمه اور بعد killed or بعد اور نقط ايوه يبقى بعد اور في نقط ماشي بعد killed or وبعدين injured. نقط injured في injured
يا دعاء عشان وقتنا، في كلمة injured يا بابا؟ أوه unfortunately we lost her. لكن أكيد طبعا إذا كنا بنقول most of the men most of the men have been either killed كان مبني على المجهول طبعا، إذا كانوا قتلوا or injured يعني أصيبوا، لأن طبعا يبقى ضررين killed or injured. لاحظوا الجملة طبعا مبنية للباسيف في had been تمام، وإحنا خدنا طبعا تصرفات ال third conjugation of the verbs، خدنا كلمة killed قلنا killed، وخدنا كلمة injured قلنا injured. Okay let's go back to the listen text. وزي ما قلت ان احنا نلعب role playing. This Iman is going to play the role of a guest and I'm going to play the role of an interviewer. حالا كده السؤال هيبقى عندك على الشاشة او الجملة بتاعتنا. انا هسأل ميس إيمان بقولها when did you start writing؟ طبعا after welcoming you and so on. Yes go ahead. Thank you. طبعا I've been writing stories and poems for as long as I can remember. Yeah what was the first thing you wrote? When I was 7, I wrote a poem which won second prize in national competition for school children. Yeah. When did you start writing stories? When I was at university, I wrote short stories for a student magazine. My head was always full of ideas. While I was finishing one story, I was thinking of the next one. Yeah, you were thinking of the next one. Wasn't that very confusing? Not really. I used to write very quickly. I finished most short stories in 2 or 3 days. As soon as I'd finished one story, I'd start the next one. Do you still write like that? No, I haven't written any short stories for over 20 years. Now I only write novels. They take much longer. Yeah, I write from... go ahead. Yes, I write from 9 in the morning till 3 in the afternoon. With a 10-minute break for coffee at midday, I write an average of 1,000 words a day. Do you use a computer? No, I'm old-fashioned. I use a pencil and paper. I've tried using a computer, but it gave me a headache. When I'm happy with what I've written, my secretary types it onto the computer. My publisher insists that I send everything as an email attachment. And do you check what you have written? Of course, I write 1,000 new words a day for a week. Then I spend 2 or 3 days checking the week's work until I'm completely happy with what I've written. My last novel was changed 6 times before I was happy with it. Yeah, do you show other people? No, not until a novel's almost finished. Then I give it to 2 or 3 good friends and ask them for their opinions. Do they ever tell you they don't like what you have written? Yes. Last year, both of the people who read one of my books said they didn't like how my story ended, so I changed it. That's very interesting. Thank you for talking to me. It's been a pleasure. Okay. دلوقتي أكيد هنرجع للنص بتاعنا أحبائي ونقراه، نعمل حاجة اسمها intensive reading اللي هي القراءة المكثفة عشان نطلع طبعا احنا عملنا لكم بس مجرد طبعا listening عشان تتعلم برضو ننطق ازاي، لكن اكيد هنرجع للنص ونعمل intensive reading زي ما قلنا القراءة المكثفة اللي هي ممكن طبعا نشوف فيها النيو فيكاب ونشوف كمان اذا كان في expressions جديدة اي شيء جديد بالنسبة لنا هنتعلمه مع بعض. yes النص بتاعنا بيبدأ الانترفيور بيقول when do you start writing. لاحظت طبعا اذا كان ده بيسعى على past symbol فبدأنا بكلمة one as a question word، وقلنا طبعا في صيغة السؤال في الباست سيمبل did you والمصدر أو did فاعل مصدر when did you start writing. تمام؟ لو قلت في نفس الجملة مثل إيمان وعزيزة بكلمة how long هنقول إيه بقى؟ how long أيوة have you been writing how long ago did you start writing yes. يبقى نلاحظ انها when بتساوي how long ago. تمام بعدهم دايما did فاعل مصدر. فرد عليها I have written stories and poems for as long as I can remember. الاول كان السؤال بالباست سيمبل لكن انت لاحظتي الراجل رد علينا present perfect. Why do you think? Because he didn't determine a time. هو ما حددش هنا وقت معين في الماضي. فلما ما بيحددش وقت معين بتكلم على حدث حصل في الماضي فاحنا بنستخدم الـ present perfect tense. تمام. او زمن المضارع التام. تمام. الحاجة التانية كمان ان هو ما خلصش كتابة كان بيكتب وما زال بيكتب عشان كده استخدم present perfect. طيب التعبير عندي بيقول لي stories and poems for as long as I can remember. يقصد ايه؟
بيقول يعني ان هو كان بيكتب كتير جدا من القصص قصائد. والاشعار او القصائد في وقت يعني لمدة طويلة جدا هو مش قادر يتذكرها. بالظبط، هو يبقى لما ده انا ما بتذكرش الاكسبريشن شيء. as long as I can remember. يس، لو انا اسال مثلا واحد اقول له when did you start playing football for example، والراجل ده مش عارف بالظبط بدا امتى لعب كره القدم، تمام، فبيقول لي كلمه for as long as I can remember. عايز نحفظ مع بعض التعبير ده. لو قلنا كلمه ما بقول as long as، ما بقولش كلمه مثلا as soon as ولا as well as. لاحظوا احبائي، if you are asking about time بسال اكيد عن وقت، فبستخدم كلمه long. كلكم شطار وعارفين، اقول how long بسال عن المده، عشان كده قال لي as long as، يبقى الصفه مواتيه او مناسبه للجمله بتاعتنا as long، تمام كده. وحط طبعا كلمه for عشان يقول لي طبعا for بعدها المده. because it's not a definite period of time، مش مده محدده من الوقت، قال as long as I can remember. طيب بيجي find the mistake، يقول لي I have written stories as told. وغير مثلا as far as I can remember. يبقى صح نغير كلمة far طبعا ونخليها ليها long. كلمة long. طيب الفرق بقى بين as far as I can remember and as far as long as I can remember and as far as I'm concerned. تفتكر ايه الفرق؟ As long as I'm as I can remember دي أيوة. بتتكلم على ال period of time أو yes. المدة الزمنية اللي هو مش قادر يفتكرها أو حتى تمام. اللي قادر يفتكرها، فاحنا بنتكلم على period of time. As far as I'm concerned دي حاجة ليها علاقة بإبداء الرأي، وأنا هنا بقول إن أنا دي حاجة اللي تخصني أو في الموضوع اللي يخصني، هي ملهاش علاقة بال period of time أو بالمدة الزمنية. لكن طبعا ليها علاقة، إذا كنت بتكلم على information كمعلومات، قياس المعلومات دايما بتبقى بنقول how far. عشان كده بقول how far do you know about Egypt civilization for example. How far do you know أو how much do you know about the Egyptian civilization. كم تعرف، كم المعرفة، بنقول how far أو how much. عشان كده لو أنا حد سألني على رأيي مثلا في شيء معين او تعرف ايه عن شيء معين، اقول له والله على قدر معرفتي. اقولها زي الانجليش، اقول as far as I am concerned او as much as I'm concerned. لكن لما سألت عن المدة قلت as long as I can remember. اوكي let's go back to the screen. بص على الشاشة تاني، بيقول لي what was the first thing you wrote، اول شيء انت كتبته، تمام. طبعا قال له when I was seven I wrote a poem which won second prize in the national competition for school children. في ناس كتير بتغلط من الطلبة أحبائي، يقول لك أصل أنا كلمة وين عارف بعديها، أصل مش عارف جملة تبقى مستمرة أو بسيط أو كذا، فأكيد مش هينفع أقول when I was being، بما إن أنا بوصف حالة أو كوقت، فأقول when I was seven. تمام؟ إيه ناخد اتصال معنا، اتصال من هنا. هلو؟ ألو؟ إزيك؟ أنا مستر. اسمك إيه؟ ناهد. تاني معلش؟ ناهد. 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 زيك يا ناهد. اتفضلي، عندك سؤال في ايه؟ انا معايا سؤالين فايف ذا ميستيك معلش. اتفضلي يا بابا تحت امرك. اتفضلي يا ناهد. اول واحدة speak out there is a car coming. معلش يا ناهد ممكن توضحي صوتك اكتر؟ speak out. speak؟ ايوه. speak out. speak out. ايوه. owl o w l. Out. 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 There is a car coming. Speak out. وبعدين؟ طيب. يبقى خلاص هنغير كلمة اسمي، خليها كلمة watch، يبقى watch out. Watch out. ماشي؟ There's a car coming. Yes. طيب. يبقى تاني كده، تاني كده يا ناهد. speak هتبقى كلمة watch W A T C H. Watch out. There is a car coming. أنت بتعملي هنا warning، تحذير. لحد فاستخدمتي طبعا الـ present continuous عشان تقولي ان عربية على وشك انها تأتي يعني. طيب الجملة التانية سريعا. You may disagree. You may disagree. If so. معلش ايه تاني؟ If so. You may disagree. If so. If so. Won't hesitate. Won't hesitate. W O N apostrophe T. Won't hesitate. Hesitate. To let me know. To let me know. To let me know. Yes. طيب. No. طيب. لو قلنا you may disagree. أنت ربما لا
توافق تمام؟ لو حصل ده لا تتردد. لما ادي دايما امر بستخدم دايما او يعني طلب او ريكوست بستخدم كلمه دونت بدل كلمه ايه؟ وانت. فاقول لك ايه؟ بدل كلمه وانت هقول كلمه دو نوت او دونت هيزيتيت تمام؟ فشلنا كلمه وانت تمام؟ عارفه يعني ايه بالظبط؟ لان انت عندك كلمه ايه في النص تمام؟ وانا بالنسبه لي كان الجملتين فين؟ المفروض في المستقبل. فانا لو في طلب طبعا الجمله المستقبل يبقى لازم حاله اولى، حاله ايه؟ او تايب 1 اوف كونديشنال اف. ودايما في الريكوست او في الامر بستخدم اذا كان طبعا اصل الفعل. اقول لك مثلا بي كيرفول او ستادي ويل، وفي النفي على طول بستخدم نفي الفعل على طول دونت بي نويزي مثلا او دونت زي عندي مثلا هنا كلمه هيزيتيت. اوكي؟ طيب في اسئله كمان؟ لا شكرا. احنا شاكرين لنهد اتصالك وهنرجع تاني سريعا على الشاشه احبائي. كنا بنقول اي روت بايم ويتش وان، بحثت مس ايمان قال لي بايم طبعا قال لي الضمير الوصل المناسب قال لي كلمه ويتش. وان سكند برايز ان ناشونال كومبيتيشن قال لي فور سكول تشيلدرن. لو بيجي حاجات صغيره جدا كده يقول لك مثلا ايه اي وان سكند برايز ان ا ناشونال كومبيتيشن مثلا ان ا سكول تشيلدرن، يبقى الصح المفروض تبقى مسابقه four. ليه تبقى حرف الجر ايه؟ فور بدل ان. تمام. طيب غير كمان كلمه برايز يخليني يقول لي مثلا برايس، يبقى خلي بالي ان الايه الفرق بين كلمه برايز وبرايس. او بريزنت مثلا. يس. طبعا برايز اللي هي بالزد دي معناها جايزه، وطبعا بنقول وانا برايز. تمام. لكن في كلمه بريزنت اللي هي الهديه او جيفت، هديه بديها لشخص معين، حاجه شخصيه ما بيني وبين فرد تاني. لكن برايز دي ممكن تكون جايزة بستلمها عن مسابقة، فده الفرق في المعنى. وطبعا برايز اللي بالسي اي دي اللي هي السعر بتاع الحاجة. تمام. طيب ما احنا كده خلتنا برضو في موضوع كلمة ريورد و ريورد. عايزين نعرف. تمام. طبعا كلمة ريورد يعني يكافئ، يعني انا ممكن اكون مانجر او مدير في شغل وبدي ريوردز للناس اللي موجودين عندي. ريورد بالنطق ده اللي هو ريورد دي هتبقى ناون اللي هي المكافأة نفسها، انما ريورد بالنطق بالشكل ده بعمل ستريس على السكند سيلابل او المقطع الثاني، ساعتها بتكون فعل، بتكون يكافئ مش اسم. تمام. كلمة وورد اي دبليو اي ار دي، وورد طبعا دي جايزة، يعني مثلا هنقول انه عمرو دياب won the world music award. award دي يعني مكافاه، المكافاه او الجائزه بتاعه الموسيقى الدوليه او العالميه. Yes. فكلمه award برضو يعني جائزه او جائزه عالميه. and okay it can be also used as a verb، استخدم كفعل اكتب مثلا واقول عمرو دياب was awarded يعني برضو منحه. برضو was gifted the music award. اوكي. طيب عندي علياء من الشرقيه. ازيك يا علياء؟ ازيك يا مستر محمد؟ اخبارك تمام؟ الحمد لله. اتفضلي يا علياء. عندي سؤال لو سمحت. بليس اند سبيكر. يس جو اهيد اتفضلي. سبيكر ايه بيقول؟ واو ذس از اميزنج. واو ذس از اميزنج. يس. سبيكر بي بيقول هاف يو فاوند اني ايفيدنس. Have you found any evidence? Speaker A, that's right. Look here. Have you found any evidence? Evidence. Speaker A, بيقول that's right. Look here. That's right. Look here. This or their footprints. Look here. وبعدين. وبعدين بعد that's right look there here is, there are footprints. Footprints. تمام. But don't let anyone come near. خلاص طيب اوكي ماشي. yes. تمام كده واضح الموقف يا علياء. اتفضلي يا مسيح. don't let anyone come near. طبعا السبيكرز هنا ممكن يبقوا police officers. تمام. يبقى ده مثلا police officer او الضابط الشرطه، وهو طبعا هنا في واضح ان في جريمه تمت وان في فوت برينتس، وهو بيحاول يشوف اي ايفيدنس للجريمه. فالبوليس اوفيسر هو ذا سبيكر. هاف يو فاوند اني ايفيدنس، ممكن ده يكون الديبيوتي او الشخص اللي هو زي وكيل النيابه والبوليس اوفيسر،
هو الضابط اللي بيحقق في الموضوع او investigator، في كلمة تانية اللي هو investigator، شخص محقق. دي برضو بسميه اللي هو المحقق او الشخص اللي بيحقق في جريمة. طب البليس ايه يا مس ايمان؟ نعم البليس، البليس ممكن هيبقى the place of the crime، ممكن يبقى مثلا flat، ممكن يبقى يعني ممكن نقول street. باختصار كده بص يا علياء crime scene. هنكتب crime scene، اكتب كلمة crime scene، نكتب بس ايمان معلش crime scene، هنكتب صفحة جديدة عشان بس هي تكتب معنا. تمام crime scene يس اللي مسرح الجريمة. معايا علياء بتكتبي؟ اه يا مستر. طيب محرك. الشخص الاول هنقول ديتكتيف اللي هو المحقق او المخبر او المفتش، يس ديتكتيف. وهنكتب الثاني فالو، لو اثنين محققين او اثنين من نفس الوظيفه بنكتب كلمه فولو او فيلو، اف اي ال ال او دبليو فيلو. تمام اللي هو رفيق العمل في ايا كان الوظيفه بتاعته. تمام تمام. طيب عايزين الفانكشن بقى بيقول له واو ذس اميزنج. يا ترى يحصل امتى الكلام ده؟ الوحده الثانيه يا علياء ده ايوه تمام ده. تمام ايوه شو الانجليش تقال ازاي بقى يا علياء؟ اكسبريس سربرايز. يس اكسبريس سربرايز او شوينج سربرايز. تمام طيب طبعا لو كان فانكشن بي هاف يو فاوند اني ايفيدنس كان هتبقى اسكن اباوت انفورميشن او انكوايري. اتفقنا؟ تمام. طيب عندك اي سؤال كمان؟ لا شكرا يا مستر. احنا شاكرين جدا يا علياء اتصالك. نرجع سريعا للشاشه عندنا احبائي، كنا بنتكلم على النص برضه وبنكمل، وقلنا ان لما اتكلم عن الرايتر قال رايت فور ماجازينز. النص كمان بيقول لي when did you start writing stories؟ قال لي when I was at university I wrote short stories for a student magazine. My head was always full of ideas. لاحظ هنا كلمة full دي adjective كصفة وحرف الجر of ideas. While I was finishing one story I was thinking of the next one. مس إيمان ممكن نستخدم زمانين في البروجريسيف بريزنت؟ اه ممكن طبعا نستخدم او في الباست كمان؟ في الباست او في البريزنت. طيب تفضل زي ايه؟ حسب مثلا ان لما يكون عندي دلوقتي في تو اكشنز او حدثين، واحد منهم حصل قبل التاني او واحد منهم قطع حدث تاني اثناء حدوثه، يبقى احنا لازم نعبر عن كل زمن فيهم او كل اكشن فيهم بالزمن المناسب لي. يعني مثلا while I was talking to my sister on the phone my mother was cooking. ده كده زمن واحد انه الاثنين ما بيقطعوش بعض والاثنين حصلوا في نفس التوقيت، كنت بتكلم في التليفون وماما كانت بتطبخ. لكن لو قلت مثلا while I was talking to my sister on the phone my dog parked. هنا بارك دي يعني الكلب مثلا يعني عمل صوت او نبح، وساعتها هنا بنعبر عنه بانه في الماضي البسيط لانه هو حدث قصير جدا وقطع حدث تاني كان اكبر منه. ممكن كمان نستخدم حاجة حصلت قبل حاجة، فساعتها احنا ممكن نقول انه مثلا after I had washed the dishes my cousins visited us. يبقى احنا عندنا حدثين، الاول washing the dishes ده خلص خلاص، وبعد كده ال cousins او الاولاد العمام جم وزارونا. اللي حصل الاول بيبقى في ال past perfect او زمن الماضي التام، واللي حصل بعد منه هيبقى في الماضي البسيط. طبعا لازم ناخد بالنا انه احنا بنتكلم في اي زمن، هل هي احداث تمت في الماضي ولا في المضارع او ممكن في الفيوتشر، ساعتها هنلعب بالازمنه بقى باختلاف امتى حصل الزمن او الحدث. اوكي ثانكس. نرجع تاني للشاشه احبائي، واتكلم بيقول لي wasn't that very confusing. هل ده مش شيء مربك؟ تعرفين طبعا كلمه confusion لارباك. فقال له not really I used to write very quickly. لو لاحظنا هنا I used to بتأكيد بتعبر عن عادة في الماضي، هتلاحظوا التركيب بتاعنا بقى عند subject دايما وبعد كده used to وبعد كده المصدر بتاع الفعل اللي بتساوي بالظبط I was in the habit of. I was in the habit of لكن بعد of هيبقى ing او gerund، تبقى I was in the habit of writing. تمام طيب الناس تخلي بالها، لو انا قلت I am تمام I am او I get لازم تبقى used to writing. الفرق
لما تقولوا used to write بالمنظر اللي عندنا على الشاشة يبقى دي عادة في الماضي. لكن لما أقول I am أو I get used to writing يبقى دي عادة في الحاضر أو شيء اعتدت عليه مؤخرا. تمام؟ قال very quickly، ولاحظوا هنا طبعا quickly دي adverb حال. I finished most short stories in 2 or 3 days. Do you still write like that؟ تكتب بنفس السيستم ده أو الطريقة دي؟ قالوا no، I haven't written any short stories for over 20 years. الناس تخلي بالها، استخدم كلمة over. تمام؟ أكيد لو قلت for over 20 years، كلمة for أحبائي في المضارع التام زي ما شايفين كده في present perfect، هي طبعا time reference أو كلمة دالة على الزمن، دايما بعدها المدة. يعني لو أنا قلت مثلا في نفس الجملة كلمة since، بس برضو ما يبقاش في كلمة for في الجملة، over في الجملة. هقول I haven't written any short stories واكتب كلمة since واشيل بقى 20 سنة من مثلا 2017، ممكن تبقى مثلا 1997 مثلا. تمام؟ Now I only write novels they take much longer. إذا كنت بتكلم على الوقت، تمام؟ فقلت much time، وطبعا بما إن بنقيس الوقت بكلمة how long فقلنا much longer. Yes, I write from 9 in the morning till 3 in the afternoon with a 10 minute break. اكيد بس يبقى لازم تقول لنا حاجه على كلمه 10 minute break. جو اهيد، اتفضل. طبعا 10 minute break احنا ملاحظين هنا ان في كلمه 10 وبعدها minute مش متضاف ليها اس. هنا في الحاله دي انا بستخدم الاكسبريشن بتاع 10 minute كله 1 block عباره عن صفه لكلمه break. انا اقصد ان هي البريك اللي مدتها 10 minutes. انا ما بقصدش هنا ان انا اعد عدد ال دقايق، انا بوصف البريك. فانا استخدمت هنا كلمة 10 minute علشان تكون صفة لكلمة break او modifier لكلمة break. في الحالة دي انا ما بضيفش اس للنون او الاسم اللي موجود، وطبعا دي حاجة very common ان احنا نستخدم nouns علشان نوصف بيها nouns تانية او اسامي تانية. تمام. يعني انا مثلا نفس الكلام، انا قلت مثلا اجازة لمدة اسبوعين بقول 2 week holiday، ما بقولتش 2 weeks مثلا، لان كلمه تو ويك جايه بالظبط في العربي كده زي نعت او صفه لكلمه هوليداي. اما اقول مثلا فندق 5 نجوم بقول هو ا هوتيل فندق خلاص 5 نجوم، تبقى ايه يا ترى 5 ستارز ولا 5 ستار؟ قلنا ا 5 ستار هوتيل، اوكي اند سو اون. عشان كده قال لي 10 مينيت بريك. انت عارفين بريك هنا جايه طبعا كناون اللي هي راحه، فقال لي لمده 10 دقائق طبعا. فور وات؟ فور كوفي. At midday، وهنا عارفين midday منتصف النهار، يعني 12 يا ترى AM ولا PM؟ دي بتبقى أكيد PM لأن إحنا خلاص AM تبقى اللي هي بتاع منتصف الليل. تمام؟ وعندي midday وعكسها طول midnight. I write an average of، نخلي بالنا التعبير ده، an average of يعني بمعدل 8000 words a day. شفتوا بقى 8000 words a day يعني per day. يعني ممكن نشيل a اللي قبل كلمة day ونكتب per اللي هي P-E-R يعني في اليوم. تمام؟ Do you use a computer? No, I'm old fashioned. I'm old fashioned يعني أنا موضة قديمة. تمام؟ I use a pencil and paper. لكن مثل إيمان لو قلت I use a pencil and a paper. What is the mistake? What is the mistake? طبعا a paper هنا كلمة a paper معناها newspaper يعني جريدة. لكن paper احنا اتفقنا قبل كده ان هي uncountable noun او اسم لا يعد لما اكون اقصد بيها الورق اللي انا بكتب فيه ده. لكن ساعتها ما ينفعش اجيب قبلها a او اي indefinite article. لكن كلمة paper ما قبلها a يبقى معناها newspaper او الجريدة. طبعا دي مش اداة ان انا اكتب بيها، لكن ممكن اعمل publishing فيها. Yes. يبقى لما انا بقول انا old fashioned بستخدم pencil على رصاص، بستخدم ورق، ورق يبقى paper، مفيش a قبل كلمة paper. لو قلت a paper يبقى انا قصدي a newspaper او اللي هي a newspaper اللي هي الجريدة. اتفقنا كده؟ فقال لي كلمة paper طبعا هي هنا لا تعد. واكيد لو حبيت اعد اقول a sheet of paper اللي هي فرخ ورق، او a leaf L-E-A-F. اوكي؟ Let's go back again to the screen. I have tried using a computer but it gave me a headache. لاحظوا التعبير ده يمكن ما يكونش مثلا بالنسبه لنا يعني دارج قوي او ما نسمعوش كتير، يسبب صداع. ما قلناش مثلا it makes me a headache، take the choices، يبقى it gave او gives me a headache، يسبب صداع.
When I am happy with what I have written, my secretary types it onto the computer. يا ترى كلمة happy with what does it mean؟ يعني حد راضي بالشيء اللي هو عمله. راضي content. عن. Yes. راضي عن الشيء. Yes. فبيقول لي I'm happy with what I have written. لما كنت راضي عما كتبت. My secretary types it onto the computer. تكتب الكلام ده على الكمبيوتر. My publisher insisted that. الأول خلينا في كلمة publisher. Publisher أنا أقصد بها إيه؟ البابليشر ده الشخص اللي بيقوم بنشر الكتب او بنشر اي عمل روائي جرايد ده بسميه بابليشر. يس يبقى البابليشر الناشر او البابليشنج هاوس اللي هو دار النشر نفسها بنشر لها بكلمه بابليشر. الراجل ده بيقول لي انسيست ذات بيصر على تمام. طب يا ترى كلمه انسيست يا ترى بروبوزيشن هيبقى insist on on yes وطبعا بعدين gerund او noun بالضبط يجي yes. insist on يجي بعدها الgerund او noun noun yes. phrase ما يجيش بعدها جمله كامله yes. لكن insist that يبقى لازم نجيب بعدها جمله كامله بsubject وبعدين verb وبعدين accomplish تمام. ده اللي واضح عندي على الشاشه بيقول لي that I send everything as an email attachment. برفق طبعا كل شيء كإيميل لاحظوا إلكترونيك ميل وكلمة attachment attach طبعا معناها يرفق وإن attachment اللي هي مرفقات attachments بتجمع تمام. and do you check what you've written؟ طب بتراجع اللي بتكتبه؟ قال of course I write 1000 new words a day في اليوم for a week لمدة أسبوع. then I spend 2 or 3 days أقعد 3 أو يومين أو 3 أيام checking. spend دايما بعدها مدة زمنية as you can see بعد كده verb ing I spend والمدة 2 or 3 days بعد كده verb checking the week's work until I am completely happy with طبعا what I've written. أبقى راضي تماما زي ما قلنا عما كتبت. my last novel was changed. الرواية بتاعتي هنا الأخيرة غيرت مبني المجهول شايفين كلمة was وتصريف ثالث changed 6 times before I was happy with it. ممكن حد يسألك مثلا إيمان يقول لك إزاي كلمة times فيها S؟ لأنه أنا هنا بتكلم على المرات yes. ما بتكلمش على الزمن. فكلمة times لما تكون مقصود بيها عدد المرات يبقى هي هنا noun بيعد. لكن لما تكون مقصود بيها الزمن الوقت أو الوقت yes. يبقى دي اسم uncountable ما ينفعش يعد ولا يضاف له S. أوكي. تاني على الشاشة بيقول لي do you show other people؟ يا ترى بتفرج الناس على شغلك؟ قبل ما ينتشر طبعا قال no not until a novel's almost finished then I give it to 2 or 3 good friends and ask them for their opinions. أسأل عن الرأي فقلنا ask for opinion لكن طبعا to give أو express opinion إنك تعبر عن رأيك. رأيك ناخد اتصال من هنا. we have رنا. ازيك يا رنا؟ تمام الحمد لله. اتفضلي بقى. حضرتك يا مس ايمان. ازيك يا حبيبتي عامله ايه يا رنا؟ الحمد لله. اتفضلي. كنت عايزه عندي سؤال كنت عايزه اعرف الفرق بين تول وهاي. تول وهاي. وهاي. يس. طب انت بقى ايه انت حاسه ايه اللي بيغلبك يعني؟ يعني لما تيجي مثلا تقولي مثلا اتول مان ده سهل ده شيء عادي صح؟ اتول مان رجل طويل. طب ينفع تقولي اتول تري؟ هاي. ايوه طبعا ينفع تول تري. طب ينفع تقولي تول بيلدينج؟ تول ايه؟ تول بيلدينج. ما اعرف اسم حضرتك. بيلدينج مبنى. هاي بيلدينج. لا وتول بيلدينج تمام. طيب بقول هاي يا ترى ينفع اقول هاي ماونتن؟ هاي يس. طب تو اتول ماونتن ينفع؟ اتول ماونتن؟ لا لا يعني انت عارفه الجمله اللي قلتها دي كده هي اللي هتوضح الصوره اكيد. لو انت كلمه تول فاكيد احنا الاشخاص او البشر عموما ثابته معاهم كلمه تول مفيش كلمه هاي تمام. يعني ما تنفعش هاي مع الاشخاص الاول بس خد واحده واحده كده. الاشخاص دايما كلمه تول معايا. مع حضرتك. الحاجات الثوابت الرواسخ زي الجبال اللي ما بتزيدش هتبقى كلمه هاي. ده بنفصل بس بالاثنين الاول تبقى كلمه ايه هاي. طب اي شيء بيبقى صغير ويكبر بعد كده او ينمو يعني مثلا ممكن في الاشخاص قلنا كده خلاص ممكن في الشجر او النبات ممكن تبقى الشجر صغيره وتنمو تمام. ممكن المبنى يبقى دور واثنين ونعلى يبقى ساعتها ينفع كلمه تول. ينفع كلمه تول عشان كده الناس تقول ايه لو بص من الشيء من تحت لفوق بيبقى تول
ولو نظره من فوق لتحت تبقى كلمه هاي. And اكيد مس ايمان would like to add something. اتفضلي. هو يعني طبعا زي ما قال مستر محمد، بس انا احب اقول ان ممكن ان انت تسالي سؤال عن الهايت بتاع الحاجات بان انت تستخدمي كلمه هايت دي كناون. What's the height of something. وطبعا لو زي ما قال مستر محمد هي فعلا كلمه هايت تستخدم على الحاجات اللي انا بقيس ارتفاعها مش طولها. طبعا كلمه tall دي بستخدمها علشان اتكلم على الطول بتاع شيء، حاجات مثلا زي الشجر او النباتات اللي بتنمو ممكن استخدم فيها كلمه tall. انما كلمه high طبعا بستخدمها للاشياء اللي بتكون already ارتفاعها ثابت وموجوده من زمان بالهايت بتاعها ده. فهي دي الاضافه اللي انا عايزه اضيفها. طيب لو احنا بقى سالناكي دلوقتي يا رنا قلت لك مثلا how tall is the building، عايزك تحطي كلمه what. What height. What height. برافو عليكي. معنى كده ايه بقى؟ ان كلمة tall وكلمة high الناون كلمة height. الناون كلمة ايه؟ height. وهتلاحظ الفيلنج بتاعها مختلف شوية اللي هي مش h i على طول، لا h e i g h t. اوكي؟ اوكي. Still have questions رنا؟ انا عندي سؤال بس fantastic. طيب سريعا يا رنا. حاضر. اتفضل. Some motorists. Some ايه؟ Motorists. Carry repair tools. Carry repair tools. If their vehicles break down. Tools if. If their vehicles, their vehicles break down. If their vehicles. These are usually in a special box. Break down وبعدين these are ايه؟ Usually in a special box. These are usually in a special box. In a special box. A special box. انا عايزك بس تبص في الجملة كده اللي على الشاشة وتشوفي اللي انت مريتيه من سليمان هو ده ولا لا. معلش حضرتك انا بعيدة من الشاشة. طيب some motorists carry repair tools if their vehicles break down وبعدين جملة تانية these are usually in a special box. اوكي مش تمام لان في غلطة عندك كده كاتباها مس ايمان. انت يا ترى كلمة ريبير ولا ريبيرنج ولا ريبيرد؟ هو مكتوب ريبيرنج. ريبيرنج ايوه ده المكتوبة عندك انت ريبير. انا مكتوبة ريبير واحنا هنصحها ونخليها ريبيرنج. ماشي كده الكلام؟ بس تمام. يبقى الغلطة في كلمة ايه؟ كلمة ريبير عشان اقول اداة اصلاح يبقى لازم ريبيرنج تولز لكن ما اقولش كلمة ريبيرد. اتفقنا كده؟ دي الجملة بتاعتك يا رنا. اكيد طبعا ثانكس لطف الفون كول وتابعينا ونرجع تاني للشاشه. عندنا كان بيقول لي do they ever tell you they don't like what you have written. هل الناس اللي طبعا يعني انت بتتكلم على الشغل بتاعك بيقول لك انهم ما بيحبوش الشغل ده؟ قال والله يس last year both of the people. يعني انا وريت الكلام ده الاثنين والاثنين قالوا طبعا ان هم they didn't like how my story ended. مش حابين النهايه بتاعت القصه بتاعتي عشان كده I changed it. تمام غيرتها. قالوا that is very interesting. Thank you for talking to me. شكرا على الحديث. طبعا لما بشكر شخص عموما ممكن يقول لي طبعا thank you أو ممكن يقول لي it has been a pleasure. يعني ده من دواعي سروري. طيب هناخد تمارين طبعا يا مس إيمان سريعا على الكلام اللي احنا قلناه ونشوف الطلبة يا ترى يعني تابعوا اللي احنا قلناه ولا لا. لو قلت when I was seven I wrote a poem which won second prize in a national competition space school children. يا ترى حرف الجر عندي طبعا four. Yes four. زي ما قلناها من شوية في النص أصلا هي كلمة four بدل من أي حرف تاني لما أتكلم على النوع بتاع الكمبيتيشن. تمام أو نوع المسابقة. تمام. طيب إيه رأيك ناخد الجملة التانية بس أخلي إسلام هو اللي يحلها. إسلام إزيك يا إسلام؟ إسلام معايا؟ إسلام يا اسلام ايوه معاك يا مستر. اخبارك؟ الحمد لله.
احنا عايزين نسألك انت الاول بقى جملة بسيطة قوي هتبان قدامك على الشاشة قبل ما اسمع السؤال بتاعك. اوكي اوكي طيب الجملة بتقول لك يا اسلام my publisher space that I send everything as an email attachment. يا ترى persist assist insist resist. كنا قريناها في النص بتاعنا لو انت متابعنا. يلا كده سريعا. انت شايف الجمله يا اسلام؟ اكيد شايف بيفكر. بشوفها بيفكر يا اسلام. يلا يا اسلام. انت شايف الجمله يا اسلام؟ انسست. انسست مظبوط. طبعا هو انت بس ابعد عن التلفزيون شويه عشان لسه في ايكو لسه في صدى صوت وصل لنا. طيب الجمله بتاعتك او سؤالك في ايه يا اسلام؟ اتفضل. افيمس بيزنس. ده سؤال في ايه بقى؟ تشوز فاند ميستيك ولا تشوز؟ تشوز. افيمس تنس. A famous ايه؟ تنس. تنس. Player is believed to. Is believed to. Okay. To be injured على طول او to have been injured. مش عندك كده؟ لا be hurt او hurt او have hurt. ما هي نفس القصة. To be hurt ولا to have been hurt. Hurt. تمام؟ اللي موجود be hurt. اللي choose و hard و have hard. ما هو أنا عرفت كلمة تو موجودة في الاختيارات هي تو قبل النقط. يبقى to be hurt تمام؟ و to have أو مكتوب عندك have been hurt تمام؟ لا مفيش have been hurt. تمام. عندك be hurt وإيه كمان؟ و hurt بس؟ be hurt و hurt و is hurt و have hurt. Have hurt. Is hurt و have hurt. تمام. طيب. لو انا قلت a famous tennis player is believed لاعب تنس شهير يعتقد بأنه ايه؟ يصيب ولا اصيب؟ اصيب. اصيب. passive ولا active؟ passive. ادور على بي تصريف كام؟ بي وتصريف التالت. حلو قوي. عندك واحدة فيها بي hurt ادي بي تصريف تالت وعندك is hurt تمام؟ طيب لما ابص على كلمة تو نحط بعدها مصدر ولا فيرب مصرف؟ مصدر تبقى اوكي تو بي هيرت. تمام. اذا كان الجمله دي في كتاب خارجي فدي جمله خطا برضو. الجمله دي خطا. ليه بقى؟ لان انا بقولش سيصاب يعتقد انه اصيب فاتكلم على باست فقلت a famous tennis player is believed زي ما هي لكن to have been hurt عشان بحكم على الحدث بعد ما تم هو الرجل اصيب تمام كده. لكن لو قلت تو بي هيرت يعني سيصاب وده بالنسبه لنا في علم الغيب. اتفقنا يا اسلام؟ شكرا. شاكرين اتصالك ونرجع تاني للتشويسز عندنا كان هو جاوبنا على جمله والجمله الثالثه على الشاشه او تقول لي اي سبنت تو اور ثري دايز بقضي يومين او ثلاثه واحنا قلنا يمكن ان كلمه سبن دايما بعديها مده وجرند على طول ذا ويكس ورك انتل اي ام كومبليتلي هابي وذ وات اي هاف ريتن. فقلنا كلمه checking. Yes. سبند بعدها فعل ING. أكيد كلمة checking اللي هي letter B أحبائي. نبيل doesn't like any change in his daily. يا ترى مارش ولا custom ولا salary ولا routine. طبعا routine. Yeah. Daily routine ده اللي هو الحاجات العادات اليومية اللي أنا بعملها كل يوم. أصحى الصبح أروح المدرسة. Yes. ده الروتين اليومي. أرجع أتغدى ده اسمه daily routine. طيب. لكن الروتين حكومي طيب. البيروقراطية ريد تيب ده اسمه ريد تيب ده اللي هو الحاجات الروتينية اللي مثلا هروح اخلص اوراق في مصلحة حكومية وتفوت علينا بكرة بقى بالظبط كده هو ده اسمه ريد تيب. طبعا كلمة كاستم يعني عادة اللي هي كانت موجودة في الجملة. كلمة كاستم يعني العادات العامة بتاعت المجتمع كله او بتاعت اي دولة فما ينفعش ان انا احطها بدل الروتين. الروتين دي حاجة خاصة بالفرد لكن كاستم هي خاصة بالمجتمع فعلشان كده هنا احسن حاجة ديلي روتين او هو ده the best answer. اكيد لان كان بيتكلم على فرد بيتكلم عن نفسه. اوكي طيب الجملة بعد كده بتقول لي I'll send the photo as an email واتفقنا يا ترى advice ولا reply ولا attachment ولا complaint. اكيد كلمة زي كلمة advice مش تنفع ابدا لان مكتوب an attachment تمام وكلمة advice اصلا لا تجمع. اكيد طبعا بختار كلمة attachment يعني برسلها كمرفقات في الايميل تمام. We drill deep drill يعني يحفر طبعا بعمق not the earth's surface into the underground lakes
for hot water كنا قلنا طبعا سابقا من واحدة قبل كده قلنا below the earth's surface طبعا قلنا في مستوى أدنى yes is someone who produces books newspapers and our own magazines شخص احنا تكلمنا على الناشر طبعا شخص او دار نشر البابليشر هو الشخص اللي بينشر الكتب هو yes. دي معنى وقلنا publication اللي هو النشر نفسه yes science are paid to space new medicines every year to help people طبعا كلمة develop new medicine لأنه هو بيطور في العلاج فنستخدم كلمة develop new medicine تمام. يعني يطور في العلاج أوكي طيب هنخش بعد reading text النص بتاع الريدنج طبعا هنتكلم عن the father of the modern Egyptian and Arab writer or novels اللي هو طبعا أبو القصة أو short stories القصة القصيرة يحيى حقي طبعا نقرأ نص عنه كده أو بعض المعلومات لكن أكيد متهمنا بعض الكلمات هتشوف على شاشتك يا احبابي يقول لي يحيى حقي was one of the pioneers دايما انا بقول كلمه one of متوقع دايما بعديها اسم جمع one of the pioneers of modern Egyptian literature حد يقول لي طب وكلمه pioneer pioneer معناها رائد في شيء والرائد ده مش بالضروره يكون هو الاشطر لا من يسبق تمام كده هو برضه مش القائد القائد احنا عارفين كلمه leader لكن سباق في شيء يبقى كلمة بايونير تمام؟ لما أقول إن مصر سباقة يبقى ترجمة مس إيمان أو إن مصر دولة رائدة يبقى سباقة أو رائدة يبقى Egypt is a pioneering yes a pioneering a country. عملنا إيه حباي قلنا pioneering حطينا الصفة إيه ING yes of modern Egyptian literature الأدب المصري as well as واحتفقنا قبل كده إن كلمة as well as طبعا كونكتر كرابط دايما بعديها جيرند هي طبعا بتساوي كلمه addition to او كلمه besides being an important writer بالاضافه لكونه كاتب هام he was an expert on او in معناه خبير في لاحظوا expert on او in Arab culture الثقافه العربيه يعني حقي was born in 1905 in سيده زينب district of Cairo district يعني حي أو منطقة yes can I say نصر السيتي district والنصر السيتي city لا نصر السيتي هنا دي طبعا حي لأن هي كلمة سيتي هنا اسمها yes فده حاجة مع الاسم yes. فهي اسمها مدينة نصر لكن هي عبارة عن ايه هي district yes يبقى كلمة district اللي هي أحد الأحياء تمام شبرا district مش عارف الساحل ديستريكت and so on طيب الكلمات اللي ممكن تفاند مستيك تفتكر كلمات ايه يعني ممكن بدل كلمة ديستريكت ديستراكت ايوه يعني ديستراكت يشتت ديستينكت ممكن نستخدم كذا كلمة ليها شبه السبيلنج أيوة. فلازم نتأكد من السبيلنج بتاع الكلمة يا اما بتتنطق شبه ديستريكت او بتتكتب شبه ديستراكت او ديستينكت ديستينجويش يعني مميز يعني او يس طيب رجعنا تاني للشاشة وقول لي هي جراديويتد ان لو كلمة graduate إيه الفرق بين graduate و graduate يعني الفعل أيوة بتاع الكلمة وطبعا برضو هنا هنرجع تاني لحتة الستريس اللي موجود في الكلمة yes. الستريس طالما موجود في الجزء التاني يعني graduate ساعتها هتبقى هي noun لكن graduate هنا الستريس على السكند سيلابل فساعتها هتكون فعل يبقى لو احنا عملنا الاستريس على المقطع الاول في السيلابل هيبقى ده النون ولا على السكند سيلابل هيبقى ده الفعل يس كلمات كتيره حبايبي واضحه جدا اقول مثلا بريزنت وبريزنت بريزنت هديه وبريزنت يعني يقدم او يقدم هديه او يقدم برنامج سواء طيب لو احنا قلنا برضو جراديويت اللي هو خريج لكن جراديويت اللي هي يتخرج طبعا عندي ديفرنت بريبوزيشنز افتر ذس فيرب حروف جر مختلفه عشان كده بقول مثلا جراديويتد ان graduated from a graduate of لو قلت مثلا I am a graduate in لو قلت a graduate, graduate of يبقى of تمام يبقى of وهجيب طبعا الفيلد او المجال اللي انا اتخرجت منه او يعني المكان الكلية اللي انا درستها yes. لما اقول مثلا she is a graduate of عين شمس university يبقى خريجة جامعة عين شمس او she graduated from عين شمس university
she graduated in يبقى لازم الشيل دراسته. She graduated in law, she graduated in education التربية, in engineering and so on. يبقى لو graduate in دايما بعدها المجال او الفيلد اللي احنا درسناه, تمام؟ والنون اكيد كلمة graduation اللي هو التخرج. اوكي؟ طيب نرجع تاني للشاشة, بيقول لي graduate in law and we worked for a short time. اشتغل فترة صغيرة as a lawyer. انا عندي كلمة as وعندي كلمة like. The difference is طبعا as هنا احنا بنستخدمها علشان نقول الوظيفة اللي هو هيشتغل فيها. ف graduated as a lawyer منفعش اقول graduated like a lawyer. ف as هنا بستخدمها عشان اقول هو اتخرج في مجال ايه او هيشتغل كوظيفة ايه. يعني لو احنا بنتكلم على وظيفة او الوظيفة بالفعل اللي بيأديها بالفعل يبقى كلمة as. I work as a teacher. لكن لو جبت احد طلاب يوقف كده على السبورة بيشرح الطلبة كده اقول now he works like a teacher. He is playing the role of a teacher. بيلعب دور المعلم, يبقى كلمة like مش كلمة as. لك ناخد اتصال. عندي آية من الأقصر. ازيك يا آية؟ آية يا آية, طبعا الأقصر بعيد فيمكن الصوت بياخد بقى. آية معايا؟ هلو. طيب هنرجع نكمل ونستنى يمكن آية برضو تعاود الاتصال بينا. بيقول لي he began his career as a diplomat, كدبلوماسي ده يحيى حقيقي طبعا. And he worked abroad for more than 20 years. انا عندي كلمة abroad دي هنقف عندها شوية مس ايمان. ادي كلمة abroad وعندي كلمة aboard وعندي كمان board و on board وشور و انشور and so on. Go ahead. يلا تفضل. abroad و aboard طبعا الكلمتين دول شبه بعض في الكتابة جدا, بس زي ما احنا شايفين الفرق في مكان حرف الار. abroad يعني في الخارج, يعني مثلا I work abroad يعني انا بشتغل في دولة برا البلد بتاعتي. I study abroad يعني انا بدرس في دولة برا البلد بتاعتي. aboard something يعني على متن شيء. يعني مثلا هقول aboard the plane يعني هكون على متن الطائرة او انا موجود دلوقتي على جوه الطيارة, فبقول aboard the plane. في كلمة board اللي هي B-O-R-E-D دي معناها انه حد زهقان او مملول من شيء. ملان من شيء. pardon my Arabic. board كمان B-O-A-R-D board اللي هي البورد السبورة بتاعتنا عادي او اللوحة العادية. كمان لما اقول on board يعني بتسوي كلمة aboard. on board بتسوي كلمة aboard. أقولي the passengers أو the travelers went on board يعني تصعدوا على ظهر أو متن الطائرة أو السفينة. أو they went on board. لو قلت aboard they went aboard أو they went on board. تمام؟ زي ما قلنا بالضبط كده they went ashore. A-S-H-O-R-E يعني نزلوا على الشاطئ أو they went on shore. اتفقنا كده؟ yes. نرجع تاني بيقول لي abroad for more than 20 years. كل الكلام ده بيتكلم على يحيى حقي. The time he spent in France, Italy, Turkey and Libya gave him experiences he later used in his writing. هنقف شوية عند كلمة the time he spent. هو المفروض يقول الوقت اللي قضاه, يبقى لازم يكون في ضمير واصل. تفتكر ضمير واصل مناسب كان ايه؟ that he had spent أو يعني ما ينفعش كلمة when. لا لازم لا. كلمة that أو كلمة which. طب تفتكر ليه شالها؟ بيقول the time he spent لأن احنا هنا بنتكلم على الأوبجكت, احنا هنا بنتكلم على المفعول. تمام. فطالما هتكلم على المفعول فيجوز لي حذف مين؟ ضمير الوصل اللي هو كلمة yes. لكن لو فاعل لا ما ينفعش بديل للفعل, لازم احط الفعل فما ينفعش ان احنا نشيلها. تمام. يبقى لو قلنا هي spent اصلها كده يا احبائي في الشاشة كده he spent the time. التايم هنا جاي فعلا أوبجكت, جاي مفعول. فعشان كده ممكن تقولوا the time that he spent, the time which he spent, أو the time he spent. شلنا ضمير الوصل. الوقت اللي قضاه في فرنسا, إيطاليا, تركيا, and ليبيا, مال الوقت ده كله. give him أعطاله. يبقى the time he spent كانت كلها فاعل للجملة. give him experiences. الأول تقول لنا إيه الفرق بين experiment و experience من غير S و experiences جامد. تفضل. experiment دي بتبقى تجربة علمية. تجربة في المعمل. yes. أو في المعمل. وناخد معاه الverb do.
تمام do an experiment. Yeah. إنما experience من غير ال S دي بتبقى عبارة عن الخبرة العامة بتاعت بتاعتي. أنا عندي مثلا experience أو حاجة في مجال العمل عشان يبقى نحدد في مجال معمل معين زي مثلا I have experience in teaching. يبقى أنا عندي خبرة في مجال التدريس. لكن experiences يبقى أنا هنا بتكلم على تجاربي في الحياة. أنا مريت بعدة تجارب في الحياة مختلفين فبالتالي أنا بقول عليهم experiences أو خبرات متعددة في مجال الحياة. ساعتها ممكن نعامل كلمة experience على إنها كلمة أو noun بيعد ونضيف له اس يجي معاه كل الحاجات الخاصة بالcountable nouns أو الأسماء اللي تعد. هو ده الفرق ما بينهم. جات آية بقى تاني. إيه رأيك يا آية زيك؟ الحمد لله. عامل ايه مستر محمد؟ الحمد لله. انت فقدناك المره اللي فاتت. قولي. انا عايزه الفرق بين ميد فروم وميد اوف. ميد فروم فروم ميد اه وميد اوف. طب ده سؤال سهل قوي, احنا عايزين نصعب عليك شويه. انت لما بتعملي مثلا لما تبص مثلا كده على الورقه دي, تمام, بص على الشاشه كده, شايفه الورقه اللي في ايدي؟ الورقه دي انا عارف مصدرها, مش عارف كان اصلها ايه, تمام, اتغيرت الماده بتاعتها يعني. يبقى this is أيوة. made from. made ايه؟ from. لو الحاجة بتتغير, تمام؟ اكيد طبعا دي كان شجر او كان قطن, يبقى ايه؟ made ايه؟ made from. وصلت؟ يبقى لو المادة بتتغير زي مثلا cake is made from, ضيف بقى butter, flour, مش عارف baking and so on. يبقى الحاجة بتتغير يبقى كلمة from. لكن لو قلت مثلا this pen is made of plastic, القلم ده بلاستيك, يبقى لو الشيء نفسه ما تغيرش المادة بتاعته يبقى كلمة of, لكن from بتتغير المادة. وصلت يا آية سريعا؟ اه وصلت. طب لو made by يبقى عليها الصانع, تمام كده؟ made by the Egyptians, صنعه المصريون. او made in يبقى مكان, المكان نفسه. السؤال ليك بقى, لو قلت مثلا I made آية, write ولا writes؟ سمعة. هنكتبها. طيب هنكتب اسم إيمان سريعا عشان وقتنا بيخلص. I made, هيبان قدامك على الشاشة حالا هو اسم إيمان بتكتب I made آية, يا ترى write ولا writes؟ الجملة هتظهر قدامك. yes I made آية, write ولا writes؟ مش ظاهر حاجة. شايفها؟ مش ظاهر حاجة؟ كده قدام. انت بتتابع التلفزيون ولا لا؟ قدامك على الشاشة دلوقتي الجملة. آية رايت ولا رايت؟ سريعا هتبقى رايت. رايت بس. بص بقى, لان كلمه ميك اذا كان اي التصريف بتاعها بعدها مفعول لازم مصدر. اي ميد ايه رايت. عموما شاكرين طبعا يا ايه اتصالك, بس احنا اسفين جدا لان الوقت بتاعنا فعلا خلص. ومس ايمان ثانكس ا لوت فور يور ايفورت توداي اند ثانكس تو اول ذا بيبل بيهايند ذا كاميرا اند تو اول اوف يو اور ستودنتس اند انتل ميت اجين, جود لك اند جود باي.